بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو تربت ءِ توار مراگش ءِ برمش ءِ شاہی تبیں گوشداروکاناں قدیر واحد ءِ نیمگا چہ دروت ءُ گلیں درہبات۔ ءُ ما دعا کنیں گوں پاکیں ہاوندا کہ شما ہر جاہ ءُ ہر کجا ات، ماں گوانکی موجانی سرا ریڈیو ءِ چپ ءُ چاگردا نندوک ءُ منی توارا دلگوش ئے، شمارا اللہ جوڑ ءُ دراہ ءُ سلامت بکا۔ اے وہدی گچینی وہد ءُ پاسانی ردا، پاکستانی گچینی وہد ءُ پاسانی ردا 3 بج ءُ 11 منٹ بوتگاں۔ شرمندیں گوشداروکاں، ما انچو بگوشیں شمارا حال بدیں کہ مئے اے دیوان پہ شما سمبھینتگ ءُ ہڈ داتگ جلیل احمد بلوچ ءَ، مئے مروچیگیں پینل آپریٹر انت، دیم پہ دیم نندوک نذیر حسین بلوچ ءُ مئے گوما انجینئرنگ منیجر نصرت اللہ بلوچ انت۔ ہمے دابا مزنیں شنگاری ءَ 981 ءِ سرا کہ مئے توار ءَ شنگ ءُ تالان کنوکیں دور ءُ در، بزاں اودا پذیر کریم نودیزی گوں ہمراہ میر بالاچ ءَ، اودا مئے ڈپٹی کنٹرولر ابرار حسین درازی ایں۔ سرجمی ءَ پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ ئیگ انت۔ مڑاہداریں گوشداروکاں، مروچی اپریل ماہ ءِ 10 تاریخ انت، 2022 ءِ سال انت ءُ یقیناً مروچی لس موکل یک شنبے انت ءُ بازیں مردم کہ استیں، ابید چہ رمضان ءَ شنبے یا یک شنبے ءِ روچاں لس موکل کہ بیتیں، گڑا آ تر ءُ تاب ءَ رواں، سیل ءُ سواد ءَ رواں، پکنک ءَ رواں، انگریزی ءَ پکنک ءَ پکنک گوشاں، بلے بلوچی ءَ من نزاناں چے گوشاں، بلے چونکہ بلوچی ءَ پکنک نیستیں، گڑا نیستیں۔ بزاں انگریزانی ہمے تہر ءَ را ما وتی توک ءَ اڈاپٹ کتا، بلے بزاں تر ءُ گرد ءَ رواں، بلے چوش کہ رمضان ءِ اولی عشرہ کہ رحمت ءِ مئے سرا گوزگا انت ءُ اے رحمت ءِ ایوکا دو روچ پش کپتگ انت ءُ اولی عشرہ رحمت انت، دومی عشرہ مغفرت، سہمی عشرہ جہنم ءِ آسا چی نجاتی انت۔ ءُ ما جہد کنیں کہ مئے گلیں گوشداروک یا شما مسکین ءَ مارا یک صلاح ءُ شورے داتگ ات، ما جہد کنیں کہ مروچی ہم گلگداری بہر ءِ توکا آئی گپانی سرا عمل بکنیں۔ اور ما چوناہا لوٹ کتگ ات واجہ نیاز زواد ءَ را کہ آ یک شریں نعت خوانے، آ ہچ وڑیں گلہ ءُ ستا ءِ محتاج نہ انت۔ ہمے رنگ ءُ ہمے دابا کہ بلوچی نعت گوشی ءَ نہ ایوکا نیاز زواد بلکنا کفایت اللہ کیفی یک مزنیں نامے، بہار علی بہار یک مزنیں نامے ءُ ایندگہ مردم ہم مزنیں نام انت۔ ءُ ہمے دابا مروچیگیں مئے دیوان ءَ گلگداری بہر ءِ توکا شرمندیں گوشداروکاں، چوش کہ شما سرپد ات کہ ما وتی دیوان برمش ءِ تہا زند ءِ تک ءِ کجام پڑ ءِ یک مردمے ءَ را دعوت دیاں، مدعو کناں ءُ آئی ءَ را وتی اسٹوڈیو ءَ لوٹاناں، بلے چوش کہ مروچی مئے اسٹوڈیو ءَ نیتکا واجہ نیاز زواد، بلے جست ہم کناں آئی ءَ را ما، چوش کہ مروچی مئے گوں ٹیلی فون لائن ءَ نزیکی کنتیں نیاز زواد کہ آ یک نوجوانیں پاک ساڑاہے ءُ بزاں نعت گوشے ءُ یقیناً ناصر آباد ءِ جہمنند، کفایت اللہ کیفی ءِ ہواری ءَ نیاز زواد ہم پاک ساڑاہے یا کہ وزوت گوشی ءَ وتارا پشت نہ گیتکا ءُ مروچی مئے دیوان گوں نیاز زواد ءَ بیتیں۔ السلام علیکم واجہ نیاز زواد۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ واجہ۔ جی، نیاز جان، تو وتی کسانیں پجارے بیار مارا بکن کہ تئی پجار، تو کجے جہمنندے ءُ تئی چنت نوار اتکگاں، اے بابت ءَ مارا سرپدی بدے۔ جی، جی، جی۔ ما 15 مارچ 1982 ءِ سال ءَ ہاں ناصر آباد کیچ ءَ ہدا مرزی اعجاز احمد ءِ گسا ودی بیتگاں۔ جی، جی۔ ءُ میٹرک ءِ تعلیم ما 1999 ءِ سال ءَ گورنمنٹ ہائی اسکول ناصر آباد ءَ پاس کتا۔ بلے۔ ءُ بی اے 2004 ءِ سال ءَ ما آکاشا ڈگری کالج تربت ءَ پاس کتا۔ جی، جی۔ ءُ پدا بیگان ءِ وہدا ہم ما ناصر آباد ءَ وتی ناکو ہدا مرزی ملا رحیم بخش ءِ مکتب ءَ قرآن مجید ءُ مالا بت فارسی ءِ سبق ہم در برتا۔ جی۔ ءُ باقی ایش انت کہ منی نوار ءِ بابت ءَ کہ تو منا جستے کتگ ءَ، اے منی 13می نوار انت۔ 13می نوار۔ جی، اے 12می نوار انت۔ جی، جی۔ درمیان یک نوارے کہ بوتا، آ پروگرامانی مشترکہ طور پر یک ہور ہواریں نوارے بوتا۔ جی، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ جی، جی۔ نیاز جان، بنداتا شما مارا وتی پجار و کنائینت، بلے پاک ساڑا یا کہ نعت یا وزبت ایشانی تہا چون تہر انت؟ چوش کہ قوالی، صفت یا کہ چوگانی گال، اے چون تنت و اے بابت تو مارا چی سرپدی دئے؟ بچار بلوچی ءِ توکا ایش انت کہ انگت تک کہ نعت ءِ جندا وزبت گوشاں و ہمدارا ثنا گوشاں و باقی دگہ ڈفرنٹ، مطلب ایش انت کہ موضوعات ہستاں، یعنی کہ جتا جتائیں سرحال ہستاں، آہانا انگت کہ نام ءِ جند ایر کنگ نہ بوتا۔ انچو کہ تو گوشتگ کہ پکنک، پکنک بلوچی ءِ توکا ہست انت، بلے چوشیں انچیں بازیں گال ہست انت کہ بلوچی ءِ توکا انگت کہ نیست انت۔ تو ہمے پیما شاعری ءِ تہرانی توکا ہم بلوچی ءِ دنیائی شاعری ءِ بازیں تہر ہستاں، مطلب آزات لچہ، ایوکا لچہ، پابند لچہ، دستونک، غزل، گال، و روانی، ہائیکو، سانیٹ، بلے دینی شاعری ءِ یک جدائیں جتائیں یک تہرے، جتائیں یک رنگ و دابے، آئی ءِ توکا کہ تو منا جست کنگ لوٹے، گڑا آئی ءِ توکا فقط ما گوشاں وزبت یا کہ ما گوشاں ثنا۔ و اے پاک نازینک ءِ لفظ ءِ سرا ما اتفاق نہ کناں کہ پاک نازینک یک ایشی کہ انچیں لفظے کہ زور جوڑ کتگیں لفظے۔ پاک زور جوڑ کتگیں لفظے، مراد منی ادا ایش انت کہ ایشی ءَ را ما عموماً پاک نازینک ہمدا را ما گوشت کنیں، وزبتا را ہم گوشت کنیں۔ بلے ما وتی یعنی کہ رمضان شریف و یا کہ رمضان شریف ءَ چہ علاوہ ہم بازیں نوارے کہ ریکارڈ کنیں یا کہ ما بازیں پروگرام و مراگشی ءَ کہ ما بہر زوریں و وانیں، گڑا آودا ما جتا جتائیں تہرا و جتا جتائیں سرحال ءَ وانیں، آودا ما اے لفظ ءَ را کارمرز اگاں بکنیں، آودا ہچ ہم بوت نہ کن۔ مطلب ما انوں تبلیغ ءِ سرحال ءَ وانیں یا کہ نماز ءِ متعلقہ ما وانیں، جی۔ یا کہ ما دنیا ءِ دگہ یک سرحال ءِ بنیاد ءَ کہ ما شعرے نبشتہ کنیں وانیں، ایشی ءَ ما پاک نازینک گوشت نہ کنیں۔ جی، پاک نازینک نہ بی، پاک ساڑہ بلکنا بوت کت کن۔ ساڑہ یعنی ہما کہ ساڑہ۔ جی۔ ساڑہ ہی لفظ۔ ساڑہ جند و ستا ءَ گوشاں نا۔ ستا۔ پاک و پلگاری ءَ گوشاں۔ پاک پلگاری، صاف۔ جی، جی۔ نازینک و نازینک ءَ را گوشاں و ستا ہم گوشاں، اے ہم دور نہ انت، دوئیں ہمگرنچ انت۔ ہمگرنچ انت۔ ناخن ءِ رشتہ دار انت، بالکل، بالکل، بالکل۔ پاک ساڑہ بیشہ یا کہ پاک نازینک بیشہ۔ جی۔ مانا دوئینانی یکیں، بلے اے فقط واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم و اللہ پاک ءِ یعنی کہ ستا و توصیف ءِ واسطہ کارمرز بوت کناں، باقی دگہ سرحالاں کارمرز بوت نہ کناں۔ بلے۔ چونکہ مئے سنگت ایشیں کہ اے بابت ءَ انگت ءَ کہ گور و فکر نہ کتا یا کہ محدود ذہن ءِ حوالہ چہ اے لفظ ءَ را آرتگ دیما، جی۔ بلے بزاں ایشی ءِ سرا انگت ءَ کہ بازیں گور و فکر کنگ لوٹی۔ جی، جی، بالکل۔ بلوچی، دیمتری جست مئے ایشیں، نیاز آباد، کہ بلوچی نعتانی گوشوک ما گیشتر گندیں کہ مردین انت۔ او زالبول پرچہ اے پڑا نیاہاں؟ اگاں کاہاں گوں دنز و مجاں گاراں گندگ نہ بنتیں۔ شما اے بابت ءَ مارا چی سرپدی دئے؟ جی، ایشی ءِ یک مستریں سببے ایشیں کہ مئے بلوچانی توکا ہر حوالہ پابندی و آزادی ہستیں۔ اے پابندی و قید و بند ہستیں۔ جی۔ مطلب آزادی کم ایں۔ جی۔ چیزی مئے دین و مذہب ءِ حوالہ چی، او چیزی مئے بلوچ روایتانی حوالہ چی، دود ربیدگانی ہم پابندی ہستاں۔ تو یک جنین آدمی یک وقتی ءَ تکے بالکل لوگا چی ڈن در اتکے کتا، نہ مکتب و مدرسہ وانگے شت کتگی، نہ کہ اسکول و ٹیوشن سینٹر و کالج و یونیورسٹی شت کتگی۔ بلے۔ و مرچی الحمدللہ آ گوستگیں فکرا مطلب ایشی کہ باز بدلی اتکگ و مخلوقات ایجوکیٹڈ بنتا، وانندہ بنتا۔ بلے۔ تو ہمے حوالہ چی نوں مخلوقات ءِ زند ءِ توکا لہتیں چیز انگت کہ ہستاں کہ آ دود ربیدگ ءَ سک بندوک، ہما دود ربیدگ ءِ، ایشیں کہ قیدانی توکا انگت کہ بندوکاں، آنی توکا کہ یک چیزے ہمیشی کہ تو ہمے من ءَ جست کت کہ جی۔ مئے چک و مات و گوہار و یا کہ جنین آدم پرچا یعنی کہ ہم تو نعت ءِ گوشوک نہ یا کہ آ پرچا منظر عام ءَ نیاہگا نہ۔ نیاہگا۔ باز چشیں ہستیں کہ آ الحمدللہ شوق داراں، وش وانگاناں، وتی مکتباں، وتی بنات ءِ مدرسانی توکا، وتی پروگرامانی توکا وانگاناں۔ جی، جی۔ بلے چونکہ گپ ادا اتکا سر بوتا کہ آ ریکارڈنگ پرچا کنگا نیاں، جی، جی۔ تو ریکارڈنگ ءِ حوالہ پابندی ای ہستیں کہ علماء کرام نے گوشن کہ جنین آدمانی آواز یعنی کہ در میتیں و مردین آدمانا سر بوت مکن۔ یعنی سترے۔ جنین آدمانی آواز سترے۔ سترے حوالہ ہم پابندی انچو کہ ہستیں، جی، جی، بالکل۔ انچو کہ آئی رنگ حوالہ چی، ٹھیک ہمے پیما آئی آواز توکا ہم اللہ پاک یک انچیں لذتے مان کتا، تو چوناہا آواز توکا سحر و جادو ہستیں۔ جنین آدم ءَ چہ علاوہ مردین آدم چاہے بہ باں، ہمے سحر و جادو ایں، ہمے لذت ایں کہ مردم یعنی کہ نچاراں کہ پلانی رنگ کجام رنگ ایں، بلے آ آواز چونکہ وش ما آئی ءَ گوش داراں، آئی ءَ محبت کناں، آئی ءِ قدر کناں۔ بالکل، بالکل، نہ، نہ، بلے مقصد، بلے باید ایشیں کہ بچا آنسہ ام حبیبہ بہ بیتیں یا کہ عابدہ پروین بہ بیتیں، آ ہم نعت گوشتا، آ ہم بھی وزبت گوشتا، او آہاں مقصد وشیں آواز یا گوشتا۔ نو ای یک پلیٹ فارم ہے کہ زالبول ءِ بھی حق استیں، زالبول ءَ را زالبول ہم گوش داریتیں، آ ہم موٹیویٹ بہ باں۔ مذہبی ردا خاصیں پابندی جنگ بوتگا، ای ردا علماء انچیں، ما بگوشن کہ فتوی جاری کتگن کہ اے زالبول کسے نعت مگوشی۔ بچار ما عموماً ہر سال ءَ وتی ریکارڈنگ ءِ کہ تیاری ءَ کہ کناں، ما وتی شعراں بگر و ما وتی دھناں بگر و تاکہ ما وتی گوشگ ءِ انداز ءَ تک تمامیناں زوراں و علماء کرام۔ کرام آں، مفتی حضرات آں و اے دگہ زانتکاران نالج ءِ توکا کاراں، آناں اعتماد ءَ زوراں، ایشی ءَ چہ پد منت کناں نور ءِ ریکارڈنگ ءَ۔ بلے۔ تو برے برے یعنی کہ منی ذہن ءِ توکا ہمے اتکگ بوتگ کہ ما یعنی کہ جوابیاں بزوراں و جنلکو کسانکے بکن، کسانیں جنلکو نابالغیں۔ جی، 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 ٹھیک ہے، ٹھیک ہے۔ و چہ تو ساری کہ چونا منی علم ءِ توکا اے بوتا کہ مئے گیشتر نند و پاداک، مئے صحبت، مئے دیوان گوں علماء کرام علماء کرام گوں بوتا۔ علماء کرامانی دپا ما بار بار ہمے گپ جتا، بلکہ اشکتا بوتا کہ جی۔ جنین آدمانی آواز یعنی کہ ہم سحر و جادو ءَ گوں مبتلا ایں۔ و باقی مثال اش کہ مسلک مردم وتی کہ وزن، بلے ما چونکہ حنفی مسلک ءَ تعلق داریں، ما جی۔ دیوبندی مسلک ءِ مردم، مئے یعنی کہ امام و مئے علماء کرام مارا پابند جناں، اے گپ ءِ سرا مارا بندی کناں کہ جی، شما جی۔ نہ وتی جوابیانی توکا جنین آدم یا کہ لیڈیز بیارے گوں، جنکو بیارے گوں، جی، جی۔ نہ کہ آ برواں تو اسٹوڈیو ءَ ریکارڈنگ بکنن تو جی، جی۔ سر عام و منظر عام آنی آواز بیتین و مردین آدمانی گوشانی آواز بکپی تاکہ مخلوقات یعنی کہ بدگمانی شکار بوت مکن۔ بلے، یعنی شیطان جاہ مجن۔ گوشگ ہمیش انت۔ جی، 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 شیطان۔ اے حوالہ چی یعنی کہ ما محتاط کنیں وتی جوابیاں جنین آدم نبی، حالانکہ اردو نعت خوان جنین آدم و گونڈویں چک و جی۔ جنکو ہم وتی جوابیانی توکا مان کنگ و آنی گوما ہوار وانگ و ہم۔ و باقی ایش انت کہ علیحدہ وت ہم وانگ و، بلے چونکہ مئے کرا مسلکانی پابندی ہست انت، جی۔ تو ظاہر انت گپے مئے وانوک، مئے گوشداروک و مئے گیشتر یعنی کہ ایش انت کہ اے چیزانا فالو کنگ کہ مردم مذہبی مردم مارا آہانی تب و میل ہم چارگی و دیما روگی۔ بلے۔ تو اے مئے یعنی کہ مجبوریات ہستاں۔ جی، جی۔ نیاز آباد، دیمتری جست مئے ایش انت کہ نعتانی تہا مرے دور و باریگاں میوزک ءِ سان و اثر گندگا پیداک انت، چوش کہ ڈوہلیں، ٹیمبکیں یا کہ ایشی ءِ توار یا جنکار وڑیں ہما ہیکو کہ گندگا کاہنت انت، انچوش سما بیت کہ نعت کم و سوت زیات انت۔ شما اے بابت ءَ چے گوشیت؟ بالکل، بالکل، اے تو یک انچیں جستے کو کہ ما بالکل ترا داد بدیاں، منی دل ءِ تب ءِ جست کت۔ جی، جی۔ منا مکمل وتی خیالاتانی درشانی ءِ تو موقع فراہم کت، جی، موقع دات و باز جی۔ وشیں جستے کت۔ جی، جی۔ آ ایش انت کہ بلوچی ءِ توکا یک زمانگے ءَ حمد و نعت انچو یعنی کہ انچو متاثر بوتا عربی و فارسی ءَ، بلے۔ انچو متاثر بوتا کہ قصہ نہ بی۔ بلے۔ تو آ زمانگاں گیشتر علماء کرامانی نزدیکی و تعلقات مدرسہ و اے چیزانی گوں فارسی و گوں عربی لینگویج ءَ بوتا، بلے۔ و عربی مسلکاں بوتا۔ بلے۔ تو ما اے وھدے کہ دوران ءَ کہ مئے دہائی کہ اتک، ما وتی دہائی ءِ توکا وھدے کہ اتکیں پاد قدم وتی بلوچی نعتیہ کلام و اے پڑ ءِ توکا کہ ایر کتاں، بلے۔ گڑا چونکہ ما و بیسکلی بنیاد ءَ چہ یک شاعرے ہستاں۔ ماشاءاللہ۔ ظاہریں گپے، من کہ بلوچی ءِ شاعری کہ کنگا آں، و منی ذمہ داری مستریں ہمے بیت کن کہ منی گالوار ہم بلوچی بباں، بلے۔ و منی دن ہم بلوچی بباں، و ٹھیک۔ منی گوشگ ءِ انداز ہم بلوچی ببی، بلے۔ منی زبان بلوچی، من بلے۔ نشتگ ہم بلوچستان ءَ، منی بلے۔ ڈیھ بلوچ ایں، بلے۔ و منی گوشداروک ہم بلوچ ایں۔ بلے۔ تو ظاہریں گپے کہ منی تمام چیز بلوچی ءِ توکا ببنت تو من وتی زبان ءُ وتی مذہب ءَ را یک جاگہ بکناں و وتی قلم ءَ را، وتی آواز ءَ را کارمرز بکناں۔ بلے۔ و قربانی بدیاں۔ بلے۔ و ما ہمے کوشش ای کت کہ ما یک برے شعر انچیں رنگے بلکاں کہ آ زگریں بلوچی ءِ توکا بباں ہم بلے۔ بلے۔ تو ای حوالہ ما باز کار کو، بلے۔ پدا دنانی سرا ہم باز منت ما کو، گوشگ ءِ انداز سرا ہم منت کو۔ و وت، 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 وت گڑا الحمدللہ اللہ پاک ءِ بے کساس مہربانی و منت کہ جی۔ ما یہ حدے تک سوبمند بوتیں۔ جی، جی۔ مئے تمام ہرچی کہ مئے بیچ کہ مطلب ہرچی کہ وانوک اتاں کہ بلے۔ فاضل کیفی صاحب ءَ، بلے۔ و بہار علی بہار صاحب ءَ، و جی۔ دگہ یک و دو مئے سنگت اتاں۔ بلے۔ ما ای زمانگ ءَ مطلب اشیں کہ ایشاں کفایت اللہ کیفی صاحب ءَ، بہار صاحب ءَ و اے مردماں منی کرا چہ دن ہم بازیں برتگ بوتگ، منی کرا بلے۔ شعر ہم بازیں برتگ بوتگ۔ ماشاءاللہ۔ و منی گیشتریں شعر ہمیشاں ونتگاں۔ و ای شعر کہ ایشاں ونتگاں و منی جندے دن بوتگاں۔ بلے۔ گیشتریں دن منی وتی جندے بوتگ کہ من وت یک دنکارے ہستاں، ماشاءاللہ۔ یک شاعرے ہم ہستاں۔ بلے۔ تو ای حوالہ چہ ما آہوں پابند کتگاں کہ شما وھدے کہ ایشاں کہ وانے گڑا فکس منی جندے دن ءِ سرا بوانے، او بلے۔ زگریں بلوچی رنگ ءِ توکا بوانے تے۔ بلے، بلے۔ ظاہر ایں، آنی ہم یک بلائیں حلقہ بوتا، آنی ہم بلائیں گوشدار بوتا، انگتا کہ ہستاں۔ بالکل۔ تو آہاں ہم ای چیز کہ ونتگاں گڑا آہانی گوشداروک چیزی، منی گوشداروک چیزی، دگرانی گوشداروک۔ بلے۔ تو ای تمام چیز کہ مخلوقات ءُ گوشداروک کہ سک بوتگاں، آ مجبور بوتگاں کہ ہمے رنگیں زگریں بلوچی رنگ ءِ حمد ءُ نعت گوش بداراں۔ بلے۔ تو آنی ذہن بنیتا۔ جی۔ نوں مرچی باندا پدا بدقسمتی ءَ چی مئے ہمے پدریچ پیدا بوتاں، نوک باہندیں شاعر، نوک باہندیں نعت خوان ہم، وزبت گوشوک ہم آتکاں۔ بلے۔ نوں یک انچیں یک رواجے جوڑ بو اشتاپ کاری ءَ، بلے۔ کہ شپا وقت سہب ءِ سرا پادا ڈائریکٹ برو اسٹوڈیو ءَ ریکارڈ بکن۔ بلے۔ مزان کہ دل شعر چونیں شعرے، جی۔ آئی کو کفری شرکی مواد مان مان، بلے، یا، بلے۔ یا کہ دینی یعنی کہ مسلکانی چی پابندی است، چی پابندی نی، اے زبان چکا متاثر بوگا نہ بوگا، بلے، ما، بلے۔ یعنی کہ منت و قربانی دیگا نہ، چی اندازہ تک ما فائدہ دات کت کنگا نہ وتی گوشداروکاں یا، جی، کہ چی اندازہ نقصانات دات کت کنگا۔ قصہ مختصراً اشیں کہ مئے نوکیں سنگت ہرچی کہ اتکگاں، بلے۔ زر و ظاہریں گپے مرچی باندا ہر کسا است انت، جی، جی۔ آوازان وتی جن۔ جی۔ تو کس ءَ را اے بابت ءَ منع و کت نہ کنے، زنجیراں بندوک ہم کت نہ کنے کہ پرچا وجہ تو یعنی کہ اسٹوڈیو روگا نہ کیسٹ پر کنگا۔ زیادہ زیادہ ما وتی سنگت و پدریچاناں ہمے گوشتگ بوتگ کہ بے شک شما اسٹوڈیو ءَ بروئے، شما کیبلاں، بلے۔ بیائے، سوشل میڈیا بیائے، بلے، جی، جی۔ یک برے محنت بکنے، تو یک برے ایشیں کہ وتی جہلی و برزیاں بزانے۔ آواز ءَ را، جی، جی۔ تو وتی جند ءَ را تیار بکنے، جی۔ جہد بکنے، وتارا ہما کچ ءَ برسینے، نوں بیائے منظر عام ءَ، یعنی کہ وتی آواز ءَ را مخلوقاتاں سر بکنے۔ جی، جی۔ تو چوش مکنے کہ مخلوقات توکا عام یک رمزی مردم شمئے سرا تنقید برائے تنقید بکن یا کہ تنقید برائے تعمیر بکن، گڑا اے چو کملکے نہ وش بی، شمئے فارسی کہ ہم متاثر بیت۔ جی، جی، بالکل۔ و بازیں سنگتی ءَ مئے گپانا زرتا و بازیں سنگتی ءَ مئے سر و سوجانا دلا ہارتا۔ جی، جی۔ کہ، جی، جی۔ آہاں ہمے گپ جتا بوتا کہ جی شمارا بگندے مئے سرا زہر کیت، جی، شما، جی۔ وش نہ بوگانے، بالکل۔ شما پہلے سے چار نعت خوان بوتگ، نوں ما کہ بعد کہ اتکن شما بگندے مئے منظر عام ءَ آگا وش نہ بوتگ۔ وش نہ ہے۔ خیر، گڑا درمیانا ما وتی نصیحتانا وتی یعنی کہ سر سوج و مشورہانا دات و جم کت۔ گڑا مرچی یعنی کہ اے ہمے اندازہ تک مئے سنگت دیما تک کہ یعنی کہ بدعت نیمگا چی شتگا نکبت، بختاور، کہ گپ جند نبی کہ مئے علماء کرام و مفتی حضرات مجبور بوتگیں کہ ایشان سرا فتوا تک جاری بکنن۔ بلے، بلے۔ مقصد مکن کنگ بوتگاں۔ اے کہ ڈولی دبے توار۔ دپ او ایشی او سب دوست۔ جی۔ یعنی کہ واجہ رسول اللہ وقتا و صحابان وقتا اے یک طبلہ بوتا، طبلے بوتا، آئی یک دیمی پچ بوتا، ہمے طبل جتا بوتا، بلے ایشی شرائط بوتگا۔ بلے۔ مخصوصی شرط بوتگا کہ اے فقط کجام وقت جنگ؟ یعنی ولیمہ وقتا، یعنی کہ ہمے دپ خوشی موقع جنگ۔ اجازت بوتا۔ او جہاد وقتا، یعنی کہ میدان جنگا مردمان حوصلہ واسطہ و مردمانی جوش کی دیگ واسطہ جنگ بی۔ جی، و، جی۔ آئی ہم فقط جنوک کسانیں جنکو ہم بوتگاں نابالغیں کہ آ چیزا نابلد بوتگاں کہ موسیقی چی او چطور ایشا جناں و ہما جنوک بوتگاں۔ اچھا۔ نوں یک مردمی اگاں زانت کہ اگاں ای شرطانی توکا چی ما بندوکاں، ای شرطانی ما یعنی کہ منوکاں، ای شرطانی بنیادا چی ما نوں دپ یا کہ دپ جنگانا و بجن، اگاں نہ اے شرطاں چی ہچ کے شرطاں چی کنارہ کش ما جنگانا بالکل گوں جاز نہ۔ اے شرط ہچ پورا بوت نہ کناں، پرچا کہ اسٹوڈیو ءَ جنکو نہ جنگانا دپ، یکی ایشی کہ دپ ءِ جند نہ، دپ ءِ جند نہ، و اے طبلہ، اوریجنل طبلہ کہ انچو کہ ڈولا۔ گلوکارانی، کیسٹانی و گانہانی توکا جنگ باں، اے ہمے چیزے۔ و دومی گپ ایشی کہ ایشی ءَ را مردین آدم جنگانا، و باقاعدہ میوزک ڈائریکٹر و سازندہ ایشی ءَ را جنگانا۔ کوریوگرافر استاں، ایشانی سازندہ استاں، بالکل۔ انچو کہ بچا ما گندے، ما سان و اثر بھی زرتا نا نیاز جان۔ جی، جی، ما آخر رستہ کہ دومی گپ نوں ہمیش انت کہ مئے سنگتانی حمد و نعتانی توکا سادگی کم و بقول تو گیشتر موسیقی ءِ آلہ مانا۔ آنی بیک گراؤنڈ ءَ تو بچار موسیقی آلہ مانا۔ بالکل۔ سب موسیقی و حرام ہے، علماء کرام گوشن موسیقی، موسیقی حرام و حرام ہے۔ نوں ما ہمے گوشاں کہ اگاں اردو والا چیزا کنگانا تو اردو والاہانی کنگا چی و شریعت چی ہستیں و مثال نگوشیتے۔ جی ہاں، لازم نہیں، لازم نہیں کہ ما دومی قوما چی آوشاں اللہ کرم جنان ڈب، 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 ڈب جناں یا ڈوہل جناں یا ٹیمبک کناں۔ نوں آ کنن تو ما آئی ءَ را فالو مکنیں۔ تئی گوشگ ءِ گپ ءِ مقصد ما سرپد بوتیں۔ نیاز آباد، نیاز جان، تو مئے دیوان ءِ مہمان ئے۔ چونکہ رمضان ءِ، رمضان ءِ اولی عشرہ ءِ، رمضان شمے چون گوزگا ہاں۔ او یقیناً ما ترا زیادہ ہم گپ نہ پرمائیں کہ تئی نک ہشک بہ بی۔ او کیچ ءَ زیک و تا ہم گرمی اتکا، ناصر آباد ءِ موسم چون ئے؟ جی، چونا ناصر آباد ءُ کیچ ءِ بازیں فاصلہ یے و نیست انت۔ جی، جی۔ ناصر آباد ءُ کیچ ءِ یکیں موسم انت، یکیں تب و میلیں موسم انت۔ یعنی اودا ہم لیوار انت۔ اودا ہم لیوار انت۔ لیوار انت، جی۔ جی، جی۔ اچھا، نیاز جان، تو اے رندی، اے رمضان ءَ ہم شما نوار کنے، او نوار شما خاص ایشانا سال گشت ءَ ایر کنے، چونکہ رمضان کیت، نوں شما وتی نوار کنے یا کہ رمضان چہ پیسر کنے یا دو سے نوار کنے؟ جی، نہ، ما چون ایشی کہ مئے دل وقت کشی کہ ما ہر وقت، یعنی کہ ہر وقت نہ، بلکہ ایشی کہ 6 ماہ سرا یا کہ 4 ماہ سرا نوارے بکنے، بلے جی، جی۔ ایشی لہتیں وجوہات با۔ یکی ایشی کہ دو ہا یا دو سائد و باقی ایشی کہ دومی بلوچی تو یا بتلے گوشن کہ دوری دوستی نا۔ نوں ہر وقت آپ کے گوش بچار سک وشیں۔ بچگا ہم گیشتر وشیں۔ نوں یک مردمی ءَ را کہ آئی ءَ ہچبر دال نصیب نہ بوتا، جی، جی۔ اے وڑیں غریبی مردمی بہ بی، آئی ءَ را تو ہر وھد ءَ آسکے گوشت ءَ را بہ پچے بہ بی، ہمے آسکے گوشت کہ سک وشیں، آئی ءَ ہم دل روت۔ آئی ءَ ہم دل روت۔ ہر وقت ءَ جی ہو۔ نوں ما گوشاں کہ یک گیپے بہ بی کہ تاکہ مخلوق ءَ تنیگ بہ بی پہ نعت ءِ گوشدارگ ءَ۔ وداریگ بہ بی۔ گیشتر یعنی کہ ہدوناک بہ بی، گڑا یعنی کہ شریں وڑے آئی ءَ را بلے جلدی کہ گوشداری وشتریں۔ وشتریں۔ انوں اے رندی بھی شما وتی یک نوارے کتا؟ جی۔ اے رندی بھی شما وتی نوارے کتا؟ جی۔ او جی، دومی مئے ایشی کہ ہما ایشی کہ نادسترسی ایں۔ ظاہر ایں یک نوارے کہ ما کنیں، مارا معلوم کہ ما چکا یعنی کہ خرچہ کنیں۔ آڈیو بنائینگ، ویڈیو بنائینگ، روگ و آگ ٹکٹ ما چہ وتی جندے کیسگا چی کنیں۔ چنچو خرچہ بی شمارا؟ شمارا چنت خرچہ بی؟ نیاز جان۔ کمک کنگ، بلے ما بالکل برائے نام چو بالکل تو گوش کہ وا ما یعنی کہ دین تو کہ ملنگتریں مردم ما ہیں و کمزورتریں مردم ما ہیں کہ ما جی، جی۔ وتی جندے منت و مزدوری چی یعنی خرچ کنگا وتی نوارا بنائینگا۔ جی، شمارا چنت خرچہ کیت ایں؟ نیاز جان، منی آواز ترا پیداک ایں نا؟ تاکہ حالا سنگتاں ہم دیاں، یک ٹرانسپورٹرے در نے، مارا یک سری و دو سری ٹکٹ ہم تاکہ نہ دنت، بس شما نیکیں کارے سال سرا یک رندے روگان، جی۔ اے ہم مئے یعنی کہ ثواب انگو شامل انگو، ٹکٹ شما مفتا، جی، جی۔ ٹکٹ تاکہ مفتا۔ اے وڑے پراہ دلیں مردم نے۔ خرچان سرا کنیں۔ جی، جی۔ ریکارڈنگ خرچہ چہ وتا کنیں، ورگ چہ وتا کنیں۔ جی، جی۔ ما کیمرہ مین ہم تک چہ وتا چی، یعنی کہ پیسہ ہم دیں، ایڈیٹر ہم چہ وتا چی دیں۔ بلے۔ تو آخر ءَ وھدے کہ فائنل کہ بی، باز افسوس ءِ گپ ایں، مئے بلوچ قوم ءَ تو نوں ادا بچار، جی، جی۔ بدبختی ءَ۔ جی، جی۔ نوں مئے تمام چیزاں کہ کنیں، مارا نوں ہمے جستا کنیں کہ شما کہ وترا کشت و ایر کو، بلے۔ شمارا فائدہ چیزی رسگا یا نہ رسگا؟ ما جی۔ گوشاں مئے فائدہ بس ہمیش ما اللہ و اللہ رسول ءِ خوشنودی و رضا ءِ خاطرا اے چیزاں مفت کنگا ایں۔ بلے۔ انگت تو دومی سوال ءَ بچار مئے گوشداروکانی، مئے سنگت مہروانانی۔ جی، جی۔ دومی سوال ءَ ما پدا، مارا پدا ہمے پتاش نہ جناں، گڑا چی فائدہ شمارا کہ وھدے کہ گنجائش کہ نہ کن، شما چیا وترا دست پہ در کتا بگے کار انگت کنے شکر شما امروز چی دست دمارو۔ بلے، بلے۔ اے کہ بجائے مئے تسلا دیگا، بجائے مارا موٹیویٹ کنگا، مارا سکین دیگا۔ جی۔ اے وڑیں یعنی کہ نیکیں کارے کنگا نے، اللہ شمئے پشت پناہ ببا۔ جی، جی۔ ما شمارا اگاں مالی مدد کت نہ کناں، کم سے کم لفظی ما یعنی کہ مارا شمارا کنا تسلا دیگا۔ یعنی دلبڈی نہ دیے، بلے مارا سنگت یعنی کہ جی، جی، بالکل۔ مردم ما یہ چیزا چہ ذمہ داراں۔ جی، جی، جی۔ اے حوالہ چی یعنی کہ ما سالے سرا یک نوارے بس کنے وتی۔ یک نادسترسی وجہ چی۔ جی، جی، شمارا چنت خرچہ کیت ایں؟ شمارا چنت خرچہ کیت ایں نواریا؟ مارا چونا ایشی کہ ہمینچو گڑ، ہمینچو شیرکنی۔ تو مختلف وڑ وڑیں اسٹوڈیو ہستاں، ہر اسٹوڈیو وتی اخراجات ہستاں۔ بلے۔ لہتے انچیں اسٹوڈیو ہستاں، یک نعتے ءِ سرا فقط ہما اسٹوڈیو ءِ خرچہ 500 روپیہ، و انچیں اسٹوڈیو ہستاں کہ انوں مئے لوگ باندے سنگت شوقی طور پر آوتے روگاں کہ بریلویانی اسٹوڈیو، اردو والانی اسٹوڈیو، آوتا یک نعتے سرا 3500 بوتا، انوں 5000 گریں کہ ہمیشہ کہ ساز و سروز و ہاں، ہاں، ہاں۔ بزلی ما ہمیشہ۔ قوالی رنگا ہمیشہ کہ مفتی حضراتاں سرا پابندی جتا کہ اے گوشدار مبت تو ایشاں فائدہ دام کنگ مبی دگہ سنگتاں۔ جی، جی۔ تو، جی، جی، نیاز جان، نیاز جان، وتی نوکیں نوارے نوکیں چیزے مارا اش بکنائیں، پدا مئے اسٹوڈیو ءَ ہم اے چیز بہ بیت ایں۔ جی، جی۔ جی۔ نعت عادت گوں آوارے مانی، نعت عادت گوں آوارے مانی، من ماوانا گشے چیزی گارے مانی۔ واہ۔ من ماوانا گشے چیزی گارے مانی۔ نعت عادت گوں آوارے مانی۔ ماشاءاللہ۔ وت بات محبت وزبات محبتانی تو مزے شمن۔ تئی نیا سرگوسنگا ہواری منی۔ ببخشت، تئی نیا سرگوسنگا تو چاری منی۔ من ماوانا گشے چیزی گاری منی۔ واہ، واہ۔ من ماوانا گشے چیزی گاری منی۔ مات عادت گونا ہواری منی۔ باز جوان، باز جوان۔ بلکنا شوانگا وابی دیستا پدا، بلکنا شوانگا وابی دیستا پدا، جنگلا مرچی ناتے تواری منی۔ یقیناً۔ من ماوانا گشے چیزی گاری منی۔ من ماوانا گشے چیزی گاری منی۔ مات عادت گونا ہواری منی۔ باز جوان، باز جوان۔ نیاز آباد وزبات یک دگہ لذتی۔ نیاز آباد وزبات یک دگہ لذتی۔ نات ہر وائے تاڑو قراری منی۔ نات ہر وائے تاڑو قراری منی۔ من ماوانا گشے چیزی گاری منی۔ من ماوانا گشے چیزی گاری منی۔ مات عادت گونا ہواری منی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جزاک اللہ۔ زبردست۔ ما ہمے نعت مئے کہ راستیں، منی ہیالاں تو دیم داتگ ات، ما ہمے نعتاں ہم تئی گوشانی ندر کنگے جہدا کنیں۔ جی، جی۔ پدا کائیں گوں تو حال احوال کنیں۔ جی، پدا کائیں گوں تو حال احوال کنیں۔ صلی اللہ علیہ وسلم، صلی اللہ علیہ وسلم۔ جنگلاں مرچی نعت ءِ توارے منی، جنگلاں گوشے مرچی نعت ءِ توارے منی۔ نیاز آباد کہ مروچی مئے دیوان ءِ مہمان انت۔ ریڈیو تربت ءِ میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ ہواری ءَ ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ایں۔ و ما وتی گلیں گوشداروکاں بگوشیں کہ اے دیوان ءَ شما ری گوشداشت کت کنے، دوار گوشداشت کت کنے۔ مئے یوٹیوب چینل ءَ، قدیر واحد یوٹیوب چینل ءَ شما روے گڑا اودا ہم شما اے پروگرام ءَ اوشکت کنے سرجمی ءَ۔ انچو کہ نیاز آباد، تو ہمے دیوان ءِ توکا ہوار ات۔ و ما وتی گلیں گوشداروکاں ہم ہوار کنگ لوٹیں۔ مئے گلیں گوشداروک مارا ہم ٹیلیفون کت کناں۔ مئے نمبر انت 03212551878، 0321 255 1878 سرا شما ہم جڑت کت کنے، گوں نیاز آباد ءَ تچک ءَ تچک گپ و تران ہم کت کنے، آ ہم شمئے جستانی پسہ دانت۔ مہداریں گوشداروکاں، اے وہدی مئے ملکی گچینی وہد و پاسانی ردا 3 بج و 42 منٹ بوتگ انت۔ مروچی لس موکل انت۔ یقیناً شما وتی لوگانی توکا نشتگے و دبوجے ہم تیاری بوگا انت اور بازیں مردم واب انت و وابے ہم تیاری کنگا انت۔ بازیں مردم کسے ہسرا وابا چہ پاد کیتیں، بازیں مردم ظہر نماز کنت و قرآن شریف تلاوت کنت و رمضان ایکٹیویٹیز ہمے ڈولا بنتیں۔ بلے چوش کہ ما رویں پدا یک رندے نیاز آباد ءِ نیمگا۔ واجہ نیاز آباد، تو گوما آن لائن ءَ گون ئے۔ ما ترا دیمتری جست ایشی ءَ کنیں کہ انچو کہ میوزک ءِ پڑا، مقصد بلوچی ساز و زیمل ءِ پڑا ٹاٹ گوشگ بنتیں۔ بازیں گوشن کہ 10 ٹاٹاں، کلیان ایں، کوپگو ایں، پلانا ایں، دادرا ایں، بازیں تہر استاں۔ ہمے حسابا نعت گوشی ءِ بھی تہر استاں کہ آ ہم ٹاٹانی گونگا گشینگ بوتگاں کہ اے کجام کالب ءِ چیزیں، او اے کلیان ءِ توکا ایں، اے پلانی ءِ توکا ایں، اے پلانا ءِ توکا ایں، اے وڑیں چیز استاں نعتانی توکا؟ بچا بلوچی زبان ءِ توکا اے چیز انگت تک نعت ءِ توکا نام و نیست انت، بلے ما اگاں یک چیزے بچاریں کہ اگاں گانا باں یا کہ حمد و نعت باں، آ ہم وش گٹی ءَ باں، اے ہم وش گٹی ءَ باں۔ بلے۔ و مین چیز وش گٹی ایں۔ ہمیشی ءَ را گانا والا موسیقی ءِ نام ءَ دیاں، یا کہ ساز و سر ءِ نام ءَ دیاں، یعنی کہ سجیناں ہوار بکن یا گوشے موسیقی، سر و سوز۔ بلے۔ یقیناً۔ ٹھیک۔ نور ہمے وش گٹی آئی ءَ گی کنے شر یا کہ حمد و نعت ءَ گی کنے شر۔ بلے۔ آئی ءِ ہم سر ہمیش بوت کناں، ایشی ءِ ہم سر ہمے بوت کناں۔ فرق بس دو واں، آئی ءِ سکارینگ ءِ واسطہ ترا کہ انچو کہ تو کہ گوشت، ما اے لفظاں نہ گوشیں کہ انچو کہ عام طور پر، مثالی طور پر موسیقی ءِ توکا گوشنت سا رے گا ما پا دا نی سا۔ ہاں، سا رے گا۔ تو ہمے گوشت، ما مثالی طور پر شر گوشگا نہ کسے جی، جی۔ اعتراض مہ کن، گپ جی، سرا جی، کہ جی۔ نعت خوان یا نہ، نہ، نہ۔ راہی گوشت۔ نہ، نہ، سر۔ میں ترا یک ماں گڑی تو اگر نہ، نفر کہ سنگی ہم ماہڑے تا وہ بالکل وہ بازیں مردمان یوش کہ فطرت ہیں کہ آن زبان تراشتا پر تنقید برا تنقید ہے۔ ما بھی وجہ سے یہ چیزا محلہ گشینن کہ ما بطور مثال، بطور سرپد کنگ خاطرہ، گپے گشینگ خاطرہ یہ سرگمارا گوشت۔ جی، جی۔ نو بچار وش گٹی، وش گٹی۔ تو وش گٹی، سور، سوز، اے قدرتاً ہما ایں۔ اللہ پاک ءَ یک مردمے ءَ را چہ وشیں آوازے گوں سور و سوزاں داتا۔ بلے۔ نوں اے نوں ہما مردمے وتی وش بھتی و یک بدبختی کہ آ وتی وشیں آواز ءَ را چے رنگ ءَ استعمال کن، چے رنگ ءَ کارمرزی کن۔ تو باز مردم ءَ وشیں آواز ہستیں۔ آ مثال اشی کہ سوت و گانا کارمرزی کنگانی۔ بلے۔ باز ہستیں کہ قرآن پاک ءِ تلاوت ءَ، مطلب قاری صاحباں، آ قرآن پاک ءِ اللہ ءِ کلام ءِ وش گٹی ءَ کارمرز کنگانا۔ جی۔ و باز مردم چو مئے وڑا عاجزیں و مثال اشیں کہ ما دنیا ءِ کمتریں مردم آں، ما لائق نہ، اللہ پاک ءِ وتی مہربانی کہ مئے وڑیں، یعنی کہ گنہگاریں مردمے ءَ را، دنیا ءِ کمتریں مردمے ءَ را در چتگے پہ وتی حمد و پہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ وزبتانی وانگ ءِ واسطہ۔ تو باز مردم یعنی کہ اللہ پاک ءِ داتگیں وشیں آواز ءَ را اے رنگ ءَ را ہم کارمرز کن۔ نی تو کہ گپ کہ جتگ ءَ کہ اے ہمے سرگمانی و راگانی کہ بلوچ اے نعتانی توکا اے چیز ہستاں کہ نیستاں، جی۔ من گوشگاں کہ سرگمے و سرے حوالہ چی اے چیز یکیں چیزاں۔ بلے۔ بس نامانی فرق ایں۔ و باقی ہما اشی کہ دنیا و دین ءِ فرق ایں۔ بلے۔ کہ اے مئے دینی چیزاں، آ دنیائی چیزاں، بس ہمے فرق ایں۔ ہمے فرق است ایں۔ پرچہ کہ ایشانی اے چیز نہ، بلکنا گیشینگ بوتگاں۔ مقصد شما اے نعتاناں کہ یکی شمارا نعتے داں یا کہ حمدے داں، بچار چو تہر باز آں نا، یکی ارا ماشاں کہ نعت در نبی حضرت محمد مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم شانا، مقصد ساڑاہی لفظ گوشگ بنتے، آئی ارا ما نعت گوشیں۔ اللہ تبارک شانا کسیں لہتے لفظ گوشگ بنتے، ساڑاہی لفظ گوشگ بنتے، آئی شانا لفظ گوشگ بنتے، آئی ارا ما گوشاں حمد۔ و ہمے حسابا دریں دانک کہ استاں، آہانی توکا صوفیانہ کلام، عارفانہ کلام، نوحہ، مرثیہ، سوز یا سلام ہستاں، چونکہ کربلا ءِ وہداں گوشگ باں، چونکہ بازیں تہر ہستاں۔ نوں شما اے کجام کجام تہراں گوشگا ئے؟ تہنو ایوکا حمد و نعت گوشے یا صوفیانہ کلام گوشے یا عارفانہ کلام گوشے یا نوحہ گوشے یا مرثیہ گوشے یا سوز و سلام ہم گوشے؟ جی، جی، باز وشیں سوال جستے۔ و چونا ایشے کہ مارا چہ سریتر ہما دوران کہ ما کہ بے کہ دنیائی شاعری توکا بوتاں، پدا دینی شاعری توکا گام کہ کتگ، تو اے وھدا تک کہ ما ہمے محسوس کتگ بوتا کہ مئے بلوچی یعنی کہ نعتیہ پڑ ایوکا نعت و حمد ءِ توکا، یعنی وزبت و ثنا ءِ توکا بس محدود و بندوک بوتا۔ بلے۔ دگہ ہچ وڑیں یعنی کہ سرحال نہ لکھگ بوتا، نہ وانگ بوتا۔ جی، جی۔ گڑا منی کرا سنگت انگت کہ استاں، واجہ بہر علی، واجہ کفایت العتیق صاحب ایں۔ جی، جی۔ اے مردمان ہما وڑ وڑیں یعنی تہر ءِ دون داتا، وڑ وڑیں سرحال ءِ شعر ہم داتا بوتا، مثل تبلیغانی بابتا، جہاد ءِ بابتا، و یا کہ تو بگوش کہ ما مات و پتانی حق و حقوق ءِ متعلقہ و ہمسایگانی حق ءِ بابتا، مزدورانی حق ءِ بابتا، و یا کہ چک و مات ءِ رشتہ ءِ بابتا، و الغرض یعنی کہ وڑ وڑیں سرحال ءَ ما چیز لکھتگ و ما اشاناں گوشتگ کہ ہم شما وتارا حمد و نعتا تک بندوک و محدود مکن ئے۔ و الحمدللہ اشاں ونتگ، اشاں مارکیٹ ہم کتگ بوتگ و اے چیز رواج ہم گپتگ۔ و ٹھیک ہمے پیما روچ مرچی ءَ تک کہ ما یعنی ہر سال ءَ، منی جند من نیاز نبات ہر سال ءَ منی جہد ہمیش انت کہ ما وتی یعنی کہ رمضان شریف ءِ سالانہ نوار ءِ توکا یک و دو نظم نوکیں یعنی کہ سرحالانی لازماً مان بگیجاں۔ انچو کہ ما گوستگیں سال ءَ مزدورانی حق ءِ بابت ءَ ما گوشتگ ات کہ یعنی کہ واجہ رسول اللہ ءِ ہما حدیث شریف ءَ چہ ما کشتگ کہ عید ءِ ہوش بوگ ءَ پیسر بدے مزدور ءِ حق ءَ۔ و ہمے بابت ءَ ما لکھتگ ءُ الحمدللہ بازیں یعنی کہ مزدورانی نیک دعائی ہم تک کہ منا سر بوتگ، باز ءَ ایس ایم ایس کتگ، باز ءَ وائس منا دیم داتا، باز ءَ دیم پہ دیم ءَ ہم۔ یعنی چاگردی گال بوتگاں، ہم چاگردی اصلاحاتی گال بوتگاں۔ تو اے جی او گپ مختصراً انو ہمے پیما ما اسکول و مدرسانی بابت ءَ مشترکہ طور پر ہور ہواریں یک نظمے ہم ما وتی نوارے توکا مان کتگ گوں۔ بلے۔ ایشی ءَ باز ساڑاہگ بوتا۔ پہ اے خاطر ما مان کتگ کہ مردمانی ذہن ءِ توکا باز وقتا ہمے چیز موجود بوتا کہ ایوکا مدرسہ وانگی، اسکول وانگی نہ انت۔ ٹھیک ہے نا؟ ما بابا دینی تعلیم ہم حاصل کنگی، اسکول وانگی، کالج ہم وانگی، ٹیوشن سینٹر ہم وانگی، بلے۔ یونیورسٹی ہم وانگی۔ بس ہمے چیز ترا کنگی کہ مارا شریعت ءِ حد بس یعنی کہ تجاوز و پار کنگی نہ۔ بلے۔ ہمودے کہ شریعت مارا کہ منع کنگا ایں، آ حد مارا سندگی نہ۔ بلے۔ باقی علم حاصل کنگی، اودے کہ قرآن پاک علمی، دینی علمی، بے شک ہچ علم نہ اودا۔ جی، جی۔ بلے ایشی کہ دنیاوی علم ہم حاصل کنگی، یعنی کہ مردمان منا، ما اے مردمانا اے سکین دیگ لوٹگانا کہ دینی علم ءِ ہمراہ ہمراہی ءَ دنیاوی علم ہم مارا وانگی و دربرگی۔ بلے۔ اے وڑیں چیزاں ما مان کتگ بوتگ اوں۔ بلے، تو باز یعنی حمد و نعت ءَ چہ علاوہ ما اے وڑیں چیزاں ہم ہر سال ءِ توکا مان کتگ۔ جی واجہ دیمترا۔ جی، جی۔ ما ترا دگہ یک جستے کنگ لوٹیں، انچو کہ بچہ گشندہ بنتیں، سوت گشاں، آ سوت گشیں گشندہ ہستاں، چو کہ عارف بلوچ ایں، شاہ جان داؤدی ایں، یا عاصم بلوچ ایں، یا آسمی پل ایں، یا نور محمد نورل ایں، یا بازیں مردماں آ ہم مرے دورا کسے اتکگاں گوں نعت گوشی ءَ، رمضان ماہ ءَ خاصیں، آہانی حیال گوں اے نیمگا دلگوش گور کنائینتا۔ واجہ کفایت اللہ کیفی ءِ مزنیں جہدے، شمئے یک مزنیں جہدے، شما آہانی ہم حیال اینگو دلگوش کتگ و آ ہم نعت گوشگاں، بلے چوشکہ آ وتی فیلڈ ءَ آ رواں محفل جناں، شما ہم انچیں محفل جنے و آ وتی محفلاں آ کسیں ڈیمانڈ ایر کناں کہ مارا انچو زر بدے یا انچو لیٹ مارا بدے، و شمئے بھی ڈیمانڈ انچیں ہستاں کہ مارا لیٹ بدے یا شمارا لیٹ دیگ بوتا و شمئے سرا زرشانی ہم بوتا، چوشیں نوبت اتکا یا چوشیں کار شما کتا؟ اچھا، ما و یک انچیں تچکیں مردمے آں، جی۔ منا و یک مردمے کجام وڑیں سوالے بکن، من وتی جواب ءَ تچک ءَ تچک دیاں۔ بلے واجہ۔ اللہ رضا بی، اللہ وش بی۔ جی۔ تو ما وتی قوم ءِ بابت ءَ، بلوچ قوم ءِ بابت ءَ و ساری ءَ گپ جتگ کہ باز مہروانیں شریں قومے۔ جی، جی۔ بلے لہتیں لہتیں جاگہاں انچیں بدبختی کن کہ مردم ءَ را تو گوش کہ وا کندگ ہم کیت انت، بلے۔ گریوگ ہم کیت انت۔ بلے، بلے۔ اچھا، مئے پروگرام ہم بنچ گلوکارانی وڑا۔ بلے۔ الحمدللہ، ٹھیک۔ انی سور کہ باں بازیں سوری پروگرامانی توکا مئے علماء کرام لوٹائینگ باں، مارا ہم لوٹائینگ بیگ، ما وتی حصہ حمد و نعت واناں یا کہ، بلے۔ سالونک و بانورانی بابت ءَ ما چہ شعر ہم لکھتا کہ، ماشاءاللہ۔ مخلوق ءَ یعنی کہ چہ سنت ءَ چی، جی، جی۔ اے حدود ءَ چی تو بدعت ءَ چی نیاز جان۔ بزن بہ بی۔ بدعت ءَ چی دور بہ بی، سنت ءَ چی نزیک بہ بی۔ جی، نیاز جان۔ ہمے روشنائی ءَ چی ما جی، نیاز۔ اے وڑیں ہم چیز ما لکھتا و پدا دم کتگ و ونتگ ہم، جی، جی۔ کلاس گپتگ ہم۔ جی۔ و پرسی یعنی کہ پاتیا اے پروگرام و اردو کو مرثیہ پروگرام گوشنت کہ ما موت والا مراگشانی توکا ہم یعنی کہ حصہ زرتگ و مردماں چی مارا لوٹگ۔ بلے۔ تو جست ہمیشی کہ مارا یعنی کہ چو گلوکارانی وڑا کمک کنگ، تعاون کنگ، لیٹ دیگ بوتا یا کہ نہ بوتا۔ جی، جی۔ ایشی ءِ جواب ہمیش انت، بلے۔ کہ بازیں انچیں مئے مراگش بوتگاں، گڑا مارا فقط ہمے گوشگ بوتا کہ شما بیا ئے۔ ظاہریں گپے، ما و دپ ءَ وت و آئی ءَ را و نہ دیگ ءَ دپ پچی کچکر وتارا نہ بہ بی۔ جی۔ ہمے گوشاں من نشتگاں ناصر آباد ءَ۔ جی۔ نی یک پروگرام دشت ءَ بی، دشت ءَ روگ ءِ واسطہ منا یک برے ناصر آباد ءَ چہ تربت ءَ آیگی، تربت ءَ چہ پدا دشت ءَ روگی، پدا دشت ءَ چہ واپس ناصر آباد، تربت ءَ روگی، پدا تربت ءَ چہ پدا منا لوگ ءَ سر بوگی۔ نی ہما پروگرام کنوک و پروگرام داروکیں مردمارا ہچکی و بادی مارشتی بی کہ نی اے مردمارا من لوٹارینگاناں، بلے۔ پروگرام ءِ واسطہ۔ جبکہ پروگرام ءِ واسطہ ما ایکا پرداچ سوری ءَ ما پرداچ چو دات کت کنگاناں، نشانات دات کت کنگاناں، گد و پچ کنگاناں، چو ما فرض کن کہ سور و ننگر و نان سب کچھ کت کنگاناں، مہماناں سب کچھ۔ نی اے مردمانا کہ چو دور ءَ چہ من لوٹاریناں، گڑا آیا اے مردمانانی ضرورت نیست، اے مردمانا دگہ ہچ نہ کہ کم سے کم ٹکٹ تو خرچہ، ٹکٹ کا بھی وقت چیزی نہ۔ یعنی پوش دردی کا خرچہ پوش دیتے ہیں۔ جی، بالکل۔ اے اللہ واللہ، جی، جی۔ رسول خاطر نہ، نہ۔ ٹکٹ کا تو چاہیے تھی، اے شمئے حق ہے۔ بالکل۔ بالکل، بالکل۔ گپ گوشی شما وہ ناکو نہ، بالکل، اے شمئے حق ایں۔ ما خیر گوشی کہ ناکو واسطہ زر نہ لوٹاں، ما قربان واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ناکو جی، جی، واسطہ بالکل، بے شک۔ جان و مال واسطہ قربان۔ جی، جی۔ بلے ما گوشاں کہ کم سے کم شما مارا بھرے میں کم سے کم راوگ واسطہ ٹرانسپورٹ خرچی و کم سے کم مارا ودگی نا یا میرا اندر یا۔ مدرسہ یا استاد وانے نہ بالکل۔ وانے نہ خرچہ لوٹے گا، یا بالکل۔ یک پیسی ہستے، یک مسیتی یا پیش امام ہستے، نماز اللہ سے اللہ پاک مستریں عبادت ہیں، افضل تریں عبادت ہیں۔ بلے ہما پیش امام ہم پنچ وقت نماز وانے گا، آیا پیسی گرا جانے۔ آئی ءَ رجیتا شما نہ گوشے کہ جی تو پیش امام یا اللہ نماز وانگ ءَ زر گرگا نہ، یا کہ تو مدرسہ قرآن وانگ ءَ چکانی چمن پچ کنگ ءَ زر گرگا نہ۔ آئی کہ تو ای گپاں نہ جانے، جی۔ یا کہ تو جی۔ کار ای گپاں نہ جانے کہ شیطان جی۔ شراب نازین، یا کہ تو وتی چیزے حوالہ چی کجا بھی حوالہ ما کسی تنقید نہ کنے۔ بالکل۔ مطلب اسی کہ تو یہ چیزے حوالہ چیزے، بلے ما یک ثوابی کاری کنگا نے، اپنی مدد آپے تا چیزے پروگرام میں ٹیم تاکہ مارا اشکیں دست گوشن دین جا۔ اے ظلم ہے، اے ظلم ہے، بالکل۔ بایدیں، بایدیں، بایدیں۔ چاکلیٹ مارا گونے کہ ما گوانڈوی بزاتا۔ جی، جی، بالکل۔ قوم ایون بدبختی ہو، ایون میرو۔ نہ، نہ، اے بابت بایدیں قوم کہ ہستے حیالاں گور بکا۔ مارا آوڑ یعنی کہ میں ڈیمانڈ نیستا، مارا آوڑیں مطابق کہ داد و دیش ندیاں۔ او ہمے مردمان جند ایشن کہ پدا مارا ایشن کہ ٹکٹ ہم تک ندیاں۔ ما یعنی کہ اچھی بات اللہ رضا خاطر کنا۔ نہ، نہ، شر کنے، شر کنے، شر کنے۔ آئی موزگار نہ بیتے۔ او اے یک باز جوانے شریں پیغام یت کہ تو دات کہ اگاں مارا شما وتی سوراں کے لوٹائنے، گڑا ما سورانی سرا شما یا پاک ساڑا گوشیں یا کہ وزبت گوشیں، نعت گوشیں یا کہ دریں دانک گوشیں یا کہ صوفیانہ کلام، عارفانہ کلام کہ ما گوشیں، گوں شما، شما بایدیں مئے کنونس ءَ بدیے، مئے راوگ و آگ ءِ خرچہ ءَ بدیے۔ اے یک شریں چیزے، شما چوناہا اینچو خرچ و درچ کنگا ئے، شما اے شوقا ہم دارگا ئے، بلے پدا ہم شما اے چیزا نہ کنگا ئے۔ اے یک بلاہیں جوانیں پیغامے۔ نیاز جان، شمئے لک منتوار۔ البتہ دومی، البتہ یک منٹے، البتہ یک لاسٹ گپ ایشی کہ چہ ما وتی گپ جتن۔ جی، نیاز جان، شمئے توار شت۔ نیاز جان ءَ گوں دل ءِ جہلاں۔ بار، بار صاحب، سنگت مجلس۔ جی، جی۔ جی، جی۔ ایشیں کہ آئی را ما بازیں دونی داتا، بازیں شعری ہم داتا بوتا، وڑ وڑیں۔ نو آ البتہ فیس ہست، آ گوشی کہ بھی منا چو فیس بھی دیے، منا جی، جی، بالکل۔ ظاہر ہے شمارا نو گنجائش نہ کمشن پروگرام نہ آ چیزا گوشی ایر کن۔ بلے مارا شرم کیت، ما اے گپا بجنے کہ وجہ ایشیں کہ مارا لازم ٹھیک ہے۔ نہ، نہ، اے لازمی ہے، اے لازمی ہے۔ شمار کے لوٹانے بیتیں، بعد شما چارگ و دلگوش کنگ بیتیں۔ نیاز جان، ما اے چیزا نہ کنیں۔ جی، جی۔ باقی ہر کسی وتی کب و میلے نا۔ ہر کسی وتی تبے، ہر کسی وتی میلے۔ لک منتوار نیاز زبات، وتی قیمتی وہدا چہ وہد کشت، مئے دیوان ءِ وہد و پاس وتی گڈی سیمسرا سر بوتگ۔ ما لوٹیں چہ تو چہ اجازت، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات ئے تو اور ما وتی گلیں گوشداروکانی چندے موبائل کلوہ استاں، آناں بھی ہوار گیجیں اور سلامت بات ئے۔ لک منتوار۔ منتوار واجہ، لک لک منتوار، بے کساس منت۔ شما وتی گران قدریں وہداں چہ وتی مزن شان پروگرام ءَ مراگشاں چہ مارا بہر زورگ ءِ شرف بخشات و مئے دعا انت کہ اللہ پاک مارا شمارا تمام کل مومن و مسلمانانا نجات بدنت و مئے تمام گناہ معاف بکنت۔ رمضان شریف ءِ روچگی وھد و ہر ساعت و لمحہ پہ ثواب و پہ نیکی بگوازینیت و مارا اے توفیق بدنت و تمام بلوچانا ہم اتفاق بکنت و آباد بکنت۔ جی، آمین۔ سلامت بات ئے واجہ۔ وشدل بات ئے۔ لک منتوار۔ نیاز آباد گوں ما جڑتگ ات و نیاز آباد باز جوانیں جوانیں گپ جت و یقیناً شما اشکتنت۔ شمئے کلوہ اتکگ انت، مارا یات کنگ ءَ آر جے، بیسٹ آر جے گوشگ ءَ انت۔ سلام ءَ چہ پد گوشیں کہ لالا تو چون ئے؟ من ندا گل۔ ندا گل، شمئے لک منتوار آہگ ءِ گوں ما ہمراہداری کنگ ءَ، دیوان ءِ تہا بہر زورگ ءَ۔ ہمے دابا مئے گوں ما ہمراہداری کنگ ءَ انت رفیق لاچار، شاہ آباد ءَ چہ، دیوان ءَ دوست دارگ ءَ گوشدارگ ءَ لک منتوار۔ بسول اورماڑہ ءَ چہ استاد امیر بلوچ دیوان ءَ دلگوش انت و دیوان ءَ ساڑاگ ءَ انت۔ کلیں گوشداروکاں بڈے بگل ءَ سلام دیگ ءَ انت، شمئے ہم لک منتوار۔ بسول سنٹ اورماڑہ ءَ چہ جاوید جان الہی دیوان ءَ دوست دارگ و گوشدارگ ءَ انت، شمئے ہم لک منتواراں۔ ہمے دابا مئے گوما ہمراہداری کنگ ءَ دشت رگت وڈ بازار ءَ چہ کوثر کریم سلام گوشگ ءَ انت، سر تو جوڑ وش ئے، ماشاءاللہ دیوان شما باز وش کتا و مارا دوست بوگ ءَ انت۔ یک ٹیلیفونی ہوار کیجیے۔ جی، السلام علیکم۔ جی، جی، گلزار شاد، وش اتکے۔ الحمدللہ، ما وشیں، بلے دیوان ءِ وہد پاس ہلاس بوتا، نوں بجلی ہم روگا ایں، ترا حال دیں۔ جی، خیر مبارک، ترا ہم رمضان شریف مبارک بی، تو ہم زندہ آباد۔ آمین۔ جی، جی۔ سلامت باتے۔ سلامت باتے، وشدل باتے۔ نذیر جان، دیوان ءِ گڈی بہرا نیاز آباد ءِ وزبتی گوشداریں و لوٹیں چہ شما چی اجازت، زندگ بیں، گندگ بیں، دیم پہ دیم نندگ، مسکرا و کندگ بیں۔ دولتیں کہ جنت رسی ترا۔